افسوسناڪ خبر اوهان کي ڏيون، نيو سيد آباد ويجهو باهه لڳڻ سبب پنج گهر سڙي رک ٿي ويا آهن، ڳوٺ گولو انڙ ويجهو باهه لڳڻ جي ڪري پورهيت لڇمڻ، ارجن، نارو، باگڙي ۽ ٻين جا گهر سڙي ويا آهن، متاثرن جو چوڻ آهي ته باهه لڳڻ جي ڪري گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي. افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا، نيو سيد آباد ويجهو باهه لڳڻ جي ڪري پنج گهر سڙي رک ٿي ويا آهن، ڳوٺ گولو انڙ ويجهو باهه لڳڻ جي ڪري پورهيت لڇمڻ، ارجن، نارو ۽ باگڙي ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. متاثرن جو چوڻ آهي ته باهه لڳڻ جي ڪري گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي. نيو سعيد آباد ويجهو باهه لڳڻ سبب پنج گهر سڙي رک ٿي ويا آهن، ڳوٺ گولو انڙ ويجهو باهه لڳڻ جي ڪري پورهيت لڇمڻ، ارجن، نارو، ڀاڳڙي ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. افسوسناڪ خبر اوهان کي ڏيون پيا، نيو سعيد آباد ويجهو باهه لڳڻ سبب پنج گهر سڙي رک ٿي ويا آهن. ڳوٺ گولو انڙ ويجهو باهه لڳڻ سبب پورهيت لڇمڻ، ارجن، نارو، باگڙي ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. نيو سيد آباد ويجهو باهه لڳڻ سبب پنج گهر سڙي رک ٿي ويا آهن، ڳوٺ گولو انڙ ويجهو باهه لڳڻ جي ڪري پورهيت لڇمڻ، ارجن نارو، باگڙي ۽ ٻين جا گهر سڙي رک ٿي ويا آهن. متاثرن جو چوڻ آهي ته باهه لڳڻ سبب گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي. نيو سيد آباد ويجهو باهه لڳڻ سبب پنج گهر سڙي رک ٿي ويا آهن.